بلوچستان ءِ دمگ تربت ءَ جماعت ہشتم ءِ سالی چکاس ءَ پوزیشن گروکیں نودربرانی شرپ ءَ محکمہ تعلیم کیچ ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ دلگوش کنیں ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ محکمہ وانگ ءُ زانگ کیچ ءِ چیردستی ءَ مڈل بزاں ہشت ءِ چکاساں سرجمیں ضلع ءَ اول تا سیوم ءُ ٹاپ پوزیشن گروکیں بچکیں نودربرانی شرپ ءَ ماں بوائز ماڈل ہائی اسکول تربت ءَ مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءِ تہا نودربراں وتی ازم ءُ بود اے وڑ ءَ درشان کت۔ ناکو مستری، برتو یا تیری، گٹکا تو مور، گٹکا ترا کشی۔ بیا کہ ترا دورو دیاں داراں شپا، بیا کہ پتو امبک پدا کاراں شپا۔ کوٹے ساپ سرے، چلے دفترے۔ گریبیاں چہ تو پیسر بہ مرچاں گوازگ ءِ توکا، ادا بادشاہ ما مردیں کہ دستی گوں تپنگائیں۔ زندے دو براگی ساگ ادا زندگی نئیں۔ پادا تگار بو دولت تو بزگے، پادا تگار بو دولت تو بزگے۔ مراگش ءِ ہاسیں مہمان ءُ محکمہ تعلیم ءِ افسراں نودربراں شیلڈ ءُ داد دات۔ ہشت ءِ چکاسانی رجسٹرار امداد ملک، محمد اقبال ءُ علی جان بلوچ ءَ اے ساعت ءَ گوشت۔ مرچی مئے پروگرام بوتا مڈل اسٹینڈرڈ ایگزامینیشن، ہما اسٹوڈنٹ کہ آہاں فرسٹ، سیکنڈ، تھرڈ اور ٹاپ 10 ءَ اتکگاں، ہماہانی دلبڈی ءِ واستہ اے پروگرام برجاہ دارگ بوتا کہ اے پروگرام ءِ تہا ما ہما اسٹوڈنٹاں کہ آہاں پوزیشن گتا، آہاں ما اولی پوزیشن ءَ را 5000 کلدار، دومی پوزیشن ءَ را 3000 کلدار، سہمی پوزیشن ءَ را 2000 کلدار و ہرچی کہ ٹاپ 10 ءَ کاہاں، آہاں ہزار ہزار کلدار، درساں سرٹیفکیٹ و اے شیلڈ ما تقسیم کتگاں تاکہ گونڈوانی حوصلہ افزائی بہ بیت۔ ایشی ءِ مجلس ءَ مزنیں ارزشتے یا مزنیں کہ اہمیتے داریت کہ آ گونڈو، آؤکیں گونڈو، پشت ءِ گونڈو کہ استاں، آ ایشی ءَ را گندی جسے آ بھی وتی ہمے ٹیلنٹ ءَ انہانس کنت، آ بھی جہد کنت، محنت کنت تاکہ ما پوزیشن بگریں اور دیمی کلاس ءِ واستہ۔ اے آئی زندگی ءِ واستہ، لائف ءِ یک مزنیں ارزشتے داریت، مزنیں اہمیتے داریت تاکہ آؤکیں جو کلاس کہ استاں، چیلنجز کہ استاں یا پوزیشن کہ استاں تو آہانا آسانی گوما گیتے ایرا۔ تو اے دنیا ءِ توکا اگاں تو بچارے، جستیں حوصلہ افزائی ءِ طریقہ موجود استاں کہ آئی حوصلہ افزائی بیتے۔ اے پروگرام من انچو گندگا ہاں کہ استیں ہچ ڈسٹرکٹ ءَ اے وڑا ہشت ءِ گونڈوانی حوصلہ افزائی کنگ نہ بی۔ اور امداد صاحب ءَ گوں وتی ٹیم ءَ انچو گونڈوانی ڈسٹرکٹ ءِ مڈل اسٹینڈرڈ ءِ گونڈوانی حوصلہ افزائی کتا کہ آؤکیں نسل ہمے وڑا مطلب کہ استیں حب و واہگ ءِ گوما مطلب کہ استیں تیار بہ بی و وتارا مطلب کہ استیں فرسٹ ڈویژن و سیکنڈ ڈویژن، تھرڈ ڈویژن ءَ تک سر بکن۔ چک راج و ملک ءِ باندات انت، اشانی دلگوشی و دلبڈی ستا کرزیت۔ عکس کش ایاز اسلم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔